خليك معك. عندكم بالخليج لاعب مثل الامكانيات يونس محمود؟ يونس. عندكم بالخليج امكانيات يونس محمود؟ يكفي انك ما عندك نادي ورجعت لعبت المنتخب وفت. قضى حياته متعوب والتعب هده، منظر سعادتنا وياه كل شي يسعده، عزيزة وتساوي الكون.